قلت لك لحم ومرقه ما اكلها. قمت اتخيل شغلات قدامي غريبه زين، والازواع والهاله، وهدومنا تقسب من وراء الدم والدهن. ليه ما تاكل اللحم وهذا؟ ما اتخيل اللحم مال البشر، ما اشوف شيء قدامي، اشوف يما اكل اللحم اشوف مال البشر قدامي. In mijn leven ervaar ik dat hoe dichter ik naar mijn Arabische roots in het Midden-Oosten reis, hoe groter de conflicten worden. Toch keer ik telkens weer terug. Wat hoop ik hier te vinden? Mijn familie in Nablus, Palestina, leeft al generaties lang in oorlog. Er is flinke ruzie aan de hand. Er wordt echt keihard geschoten. Als kind kreeg ik tijdens mijn zomervakanties al te maken met geweld. Maar ik kon telkens weer naar het veilige Nederland terugkeren, waar er hulp was als ik dat nodig had. Zo kon ik het conflict achter me laten als het te veel werd. Maar wat als die mogelijkheid er niet is? Sinds 1980 zijn 4 generaties Irakezen opgegroeid in oorlog. Zij leven al zo lang in conflict dat vrede een zeldzaam begrip is geworden. We got him. أنا رئيس جمهورية العراق بإرادة العراقيين وباقي إلى هذه اللحظة. الحكم على المدان صدام حسين المجيد لإعدام شنق حتى الموت. وإن شاء الله ناخذ ثارة. De komst van de Amerikanen en vele bomaanslagen. De onderlinge strijd. De komst van IS. En nu? Wat staat ze nu te wachten? In mijn werk en op reis zie ik zoveel Irakezen die uitgeput en beschadigd zijn. Is er hulp voor hen die zo worstelen met hun onverwerkte trauma's? In deze aflevering reis ik samen met Rasool dwars door de zwaar bevochten provincies Al-Anbar en Bagdad. Ik ga onderzoeken hoe mensen hier hun trauma's proberen te verwerken en hoe zij op zoek gaan naar rust in hun hoofd. Another thing in Iraq, they like to horn all the time. It's like beep all the time, all the time. So my thumb is here. على السلام عليكم. شو صح؟ الحمد لله على السلامة. شلونك؟ كيف حالك؟ بخير الحمد لله. شلون صغر؟ هسه نسلم الله عليك. يخليك. نجيب شنطاتنا وننزل على السيارة. Maitham, een psychische hulpverlener, neemt ons mee naar een vluchtelingenkamp buiten Fallujah. أقول لك هاي المنطقة سقطت منا الحدود السورية الأردنية. من غاد دخلت داعش؟ هو داعش استحل المنطقة من الحدود السورية الأردنية اللي ما تقول هاي المنطقة صار قريب عليها على حدود بغداد. هاي كل العوائل تهجرت من عندها. هسه حاليا متواجدين بالمخيمات. In het kamp wonen zo'n 2600 families die in 2015 op de vlucht sloegen voor de strijd en geen thuis meer hebben om naar terug te keren. Maitham is een van de weinige hulpverleners in zijn regio die mensen probeert te helpen met hun psychische problemen. هو طلع معنا بعشرة ضربت له الطيارة بعد أنا واقفة بالطرمة. التفتت لقيت ابني الكبير مقطع. نايم على قريولة مجذور. تحجت على زلمتي مقطوعة رجله جوا. طلع لي ابني بالجو من الهول خت الجو بالهول. طابت له شظية كبيرة من الشباك وقاطعيته من الكتف. انتي زوجك وابنك تعرضتي يعني انصدمتي صارت صدمة عندك؟ لحد الان هسه لحد الان الليل ما نام. ليش اقول لك والله صار 5 سنين. لحد الان الليل ما نام بس بداية العشاء. نعم. واسأل عائلتي كلهم. صح. هاي قعدت هاي مكاني بس انا بنام اول 10 ساعة من 11 ورا انا للصبح قاعدة. هاي قعدتي. اتذكر بالحادث شلون صار قدامي. شلون تجي حالة هسه حتى جهالي ذنك تنهل. اشوف الفيلم يدور قدامي مال ابني وزلمتي. هسه وبعد انا جاي اقول لك والله صح. بس انام اول الليل
نعم. تصير عندك اوجاع جسديه؟ اي. شلون مرات يعني جسمي يموت كله ينحل من تمر علي هاي اللقطه مالتهم. يعني تصير وشه براسك؟ اي وشه براسي، ولو ما تحس بين تجي غمامه على عيوني اقول ما اشوف الا اتذكر الحدث هذا. من ادحج يعني اقول شلون يعني انا طلعت من ذاك المكان وعائلتي راحت. Deze vrouw durft openlijk te vertellen over haar trauma. Maar ik merk dat de meesten hier liever niet over praten. الناس هنا عيب عندها شوي يوم تعترف انها الامراض النفسيه عندنا هنا بالعراق وصمه، يعني وصمه عندهم بالمجتمع، ما بالسهوله يقول لك انا مريض نفسيا. وصمه بها كبيره، والنوب زادت النوب. هذه الوصمه هو الناس الاشخاص العاملين بالصحه النفسيه غير كفؤين وغير مهنيين. يعني والقصف هم اثر عليك؟ اي حيل اثر علينا، يعني بسبب القصف. يعني شلون صار بينا؟ تهجروا الناس، صارت هو انقصف. يعني شلون الاكتئاب النفسي، يعني انتبه على بنات اشوفهن وياهن ابوهن وياهن، وشلون يمشن وشلون مدللينهن، واتخيل نفسي يعني مثلهن. بس قلت ليش ما يجي يصير وياي؟ وعندي حالة حيل حالة نفسية، ومرة اعصب، وعندي تيوب 350، وعندي هبوط بالضغط، ويعني واختنق صدري حالي هيك النفس يطلع وما قاعد يعبر. يعني اتوقع اقول يعني لو هسه ابوي وياي ويهتم بيا والله اقوم ادعي على نفسي. وجبت حب من داري هناك من كنا ببزيه، بس جبت حب والله قلت اسم نفسي وارتاح. يعني اتمنى الموت بكل لحظه. اذا بقيتي بالمخيم انا وياك ان شاء الله. تسلم استاذ ميثم، والله ما تقصر. Maitham moet voortdurend om het taboe dat in Irak rust op psychisch lijden heen werken. Wat drijft hem om dat steeds weer te doen? أنا مدي أقدم مساعدة لهم، بس الإمكانيات ضعيفة داخليا أشعر بها. عندك الأطفال يعني متأثرين كلش بالصدمات النفسية من هاي الفئة اللي ساكنين بالمخيمات، وحتى العائدين في المناطق فيحتاج لهم تأهيل ومراكز تخصصية حتى مثلا نبني جيل آمن للمستقبل. كيف العلاج يعني؟ كل شيء بالدواء. ماكو جلسات نفسية، علاج نفسي معرفي سلوكي ماكو نهائيا. العراق ما يخرج معالجين نفسيين، ماكو هذا التخصص. احنا هنا ماكو في العراق. Het lijkt alsof de mensen en hun trauma's in het kamp worden weggestopt. Met te weinig kennis en mogelijkheden om hen heen om werkelijk iets aan hun situatie te veranderen. Ze zitten klem. Wat moet er nog gebeuren voordat mensen hier wel de hulp krijgen die ze nodig hebben? Yalla. Long day. Voor ons gaat het leven gewoon door. Die avond neemt Maitham ons mee naar een traditionele bruiloft van zijn neef. Ik merk dat ik de verhalen uit het kamp moeilijk kan loslaten. What's up, bro? Do you like it? It's really nice. The weddings are always nice. Maitham vertelt dat ook zijn eigen familie zwaar getroffen is in de oorlog. Maar vanavond lijkt iedereen het vooral even te willen vergeten. حبيبي بالسلامة، نشوفك بخير إن شاء الله، على تواصل إن شاء الله. Guess who's back? Yeah. Back then. Man, I'm too tired for these jokes, seriously. In Nablus, Palestina, liggen op een begraafplaats niet ver van het ouderlijk huis van mijn moeder Irakezen begraven.
die met de Palestijnen vochten tegen Israël. In Bagdad bezoek ik een begraafplaats, waar ook Palestijnen begraven liggen die naar Irak kwamen om te strijden tegen de Amerikanen. هذا ذاك اليوم جابوه هيات هذا هنا واحد جابوه من مال سبايكر 5 سنين خطيه. وهاي امه ماجده. هاي ماتت من وراه وهو ذاك هو اسمه مصطفى. هسه فيك تحكي لي عن المقبره هاي؟ يوم 6/7/2006 انفتحت المقبره. كانت هاي كلها منتزه والعالم تيجي تصيف بيها. تحولت من منتزه الى قبور. يعني العالم قبل كانت تزرع ورد، تزرع. هسه قمنا نزرع جثث. حجي قمنا نزرع جثث. Ik vind het tekenend voor de situatie in Irak dat een park waar mensen kwamen om te ontspannen is veranderd in een plek om de vele slachtoffers van de oorlogen te begraven. هسه كم جثة كانت تصلكم باليوم؟ كانت توصلنا قلت لك 30 40 45 20 15 مقتولين؟ قبل شنو هم عايشين غير مقتولين، مذبوحين مصلوخين بالمفخخه بالكذا بكل شيء بكل شيء بكل شيء. شايف القصاب يمن يصعد الطلي بالقناره وهيك مملخ هيك من عدا المجدودين اللي ورا وضاربيهم هنا قفايص ولاحميلهم ومكلبتشين لو كارته لايلون موعين بحلقهم. هواي شغلات. يعني اذا اريد احكي لك يعني يراد لنا شهر شهرين وما يخلص الحكي. زين يعني انا يمكن قلت لك قبل شويه قلت لك لحم ومرقه ما اكل. قمت اتخيل شغلات قدامي غريبه. زين والازواع والهذا وهدومنا تقسب من وراء الدم والدهن. ليه ما تاكل اللحم وهذا؟ ما اتخيل اللحم مال البشر. ما اشوف شيء قدامي، اشوف يما اكل اللحم اشوف مال البشر قدامي. فما اقدر اكل ولا المرقه الحمراء. ما اقدر. على الخبز وشاي. ولحد الان بس اتخيل هيك شغله بعد ما اكل. طيب شو تشتغل انت هان؟ اشتغل كبور. من متى بتشتغل كبور؟ كم صار لك؟ سنة. حبيبي شو اسمك انت؟ محمد. محمد ايش؟ علي. قد ايه عمرك؟ 9. ما بتروح على المدرسة؟ ايه اروح. شو امنيتك تصير؟ ضابط. ليه ضابط؟ هناك اضرب طلقات كل شيء هناك بابا افتش. ما تخاف من الحرب؟ لا. ليه؟ شنو؟ ليه ما تخاف؟ ما اخاف اني من الحرب. Het maakt me somber dat zelfs de kinderen die ik spreek er vooral van dromen om soldaat te worden en de wapens op te pakken. Wat staat hen te wachten? شوف أنا قلبي ميت بس اكو حاله اذا تجيك هنا مو بكيفك اذا ما تبكي. في بصيبك امرار هيك احلام؟ لا الحمد لله الحمد لله ماكو اي مرض، لا مرض ولا لا اشكي. احلام تحلم؟ احلامي والله احلام. زي ايش؟ اي والله هاي احلام لو دا ادفن لو هوايه شغلات هوايه شغلات. انا تدري انا يوميا اشرب. ليش؟ يوميا اني اشرب حتى انام، لان ما اقدر انام. اشرب كحول يوميا حتى انام، حتى اخلي راسي على المخده انام. يا ما اشرب ما انام، ل3 ل4 ما انام.
وخلاص وبعد ما اقدر احكي اي والله لان تعب التعب تعب. قلت لك هذا حكيت لك هيك جزء صغير هذا ما اقدر بعد احكي يعني تعب. Haidar is niet de enige die geen hulp krijgt en alcohol als medicijn gebruikt om zijn nachtmerries te onderdrukken. Uit onderzoek van het Iraaks ministerie van Volksgezondheid blijkt dat er steeds meer ernstige gevallen van drugs- en alcoholmisbruik gesignaleerd worden in ziekenhuizen door het hele land. Als ik de begraafplaats achter me laat, verlang ik naar lucht. Hoe doen mensen van mijn leeftijd dat hier, die nog een hele toekomst voor zich hebben? Hoe proberen zij los te komen van hun pijn? Via een vriend van Rasool ontmoeten we Abdul Khalik, een drifter uit Abu Ghraib. بعد الرادلة وقت يتدرب لسه فيها شغل؟ شلون؟ فيها شغل لسه؟ لسه بعد يعني واحدة من الأمور يعني لازم السايق يشتغل بعد على نفسه بس حلو شوي شوي يتدرج يمشي وضعه. تمام؟ نروح نسلم على الشباب؟ يلا يلا. هاي المشاكل اللي تصير مشاكل كثيرة يعني وضع البلد من خلال هذا الموضوع والضغوط وغيرها تصير لازم انه انت تحتاج مساحة انه تفرغ بيها. هاي المساحة القاها بالدرفتنج. يصير الشباب من يشتم ريحة الإطار خلص الأدرينالين يعلق فول. Bij Abdel merk ik dat Rasool en ik weer even kunnen uitblazen. Hier, tussen de piepende autobanden, lijkt het gedreun van afgelopen oorlogen ver weg. Man, it's crazy, hè? Yeah, it's cool. finish يا صقر فنشنا يلا نروح. Ik vind het prettig om in de buurt van Abdel te zijn. De volgende dag pikt hij ons op. Ik ben benieuwd hoe zijn dagelijkse leven eruit ziet en hoe hij zijn hoofd probeert leeg te maken. بشكل عام ومستوى الحر يعني. والله كلش حار. كهرباء معكم. Abdel neemt ons mee naar zijn huis in Abu Ghraib, op nog geen kilometer van de beruchte gevangenis, waar Amerikaanse soldaten Iraakse gevangenen martelden. عندنا مثل العراقي شو يقول؟ يقول الفتك كبير والرقعة صغيرة. المشكلة كبيرة والحل صغير. فما تنحل. تمام؟ لازم الحل على كبر المشكلة. ماكو. انسى. تشيك بوينت. بس توصل يمه انت منين؟ رايح لوين؟ بس هذا السؤال التاريخي. نزل كاميرتك خلاص وصلنا تشيك بوينت. نزل الكاميرا. You arrived to the checkpoint. Head your camera. Again? Yes. De route loopt van checkpoint naar checkpoint. Telkens moeten we weer verantwoording afleggen. Wie we zijn en waar we naartoe willen. Ik zie de frustratie bij Abdel als we zijn straat niet in mogen. وين الكتاب؟ هذا الكتاب. أنا ما عندي شيء، هسه هاي محلاتنا من هنا أفوت وأروح أصور شو يريد يسوي؟ فجر الجسر أني عود من يجي أقعد أشوف التصوير. Yeah, man, this is crazy. Yeah, it's crazy. Every middleman, every small man will just stop you and will tell you like, yeah, this you are not allowed to go there because it's a sensitive area. I don't know where it's not sensitive. افترى. السلام عليكم. مشكورين. Via een sluiproute komen we alsnog bij het huis van Abdel en ontmoet ik zijn familie.
بيه هذا على السيارة؟ ايه انت قاعد تنصحه تقول له استمر بهاي الشغلة لو تقول له بطل؟ والله شغلة حلوة. شنو اللي بيها حلوة؟ انت شو نصيحتك له؟ والله نصيحته يعوف هاي الشغلة. ليه؟ لأن هسه مد ايدك بجيبه اذا لقيت ربع عنده ايش تريد انطي؟ من وراه. فما تفيدك هاي الشغلة. نصيحة تصور قرعتي؟ لا. والله انا انصحك لا تصوره ولا تسوي له لا فيلم ولا هاي. لأن تشجع انت. بيك يعوف هاي الشغلة. Achter de glimlach van Abdel en zijn broer gaat een pijn schuil, waar ze niet graag over praten. استفدتوا شيء من دخول الامريكان على البلد؟ شو استفاد يعني؟ كل شيء ما اخويا وراح، شنو اللي استفاد له؟ كل شيء ما استفاد. لا ما كلها شارب. هسه نطلب الامريكان سوا. اي والله. ليه؟ بيناتنا دم. بيناتنا دم. ليه طيب؟ قتل اخي. الله. وين قتلوه؟ عالشارع يمشي يضربه طلقات. راجع من الشغل. قناص؟ قناص. الله كريم، نلزمهم وين يروحون؟ ربك. ناخذه. يجينا امريكا نطلقوهم. ناخذ ثارنا. انا هولندا شاركت مع الامريكان. وين شاركوا؟ هولندا؟ بالدخول على العراق. شاركوا؟ ايه ولا؟ خلاص يعتمد عندهم. تحضر خلينا نغديك وبعدين نرتبك. Wraakmoorden liggen diep verankerd in de Iraakse stammencultuur. Dood jij iemand van de een, dan zal de ander er een bij jou komen doden. يعني حرام اللي دا يصير بينا، حرام. مفروض احنا بهاي ال 15 سنة اللي فاتت لو في رجال دولة حقيقيين كان الوضع تغير. كان دولة استقرت، كان وضع اقتصادي يتغير، وضع التعليم المزري اللي عندنا ايضا كان تغير. كان هاي الشباب ما هاجرت لاوروبا وراحت وخاطرت وعبرت بحار. هاي الامور كان كلها ما صارت. كان ما هاي الالاف من الناس اللي ماتت بدون سبب. وشو تغير بعد الاسقاط؟ كثير تغيرت. دير بالك ادم. تمام؟ يعني كان اكو مبادئ، كان اكو امور تحددها التزامات عرفيه. هسه الامور صارت تشبه بالغابه. القوي يعيش والضعيف خلص يلقى له قوي حتى يعيش. الامور بهذه الصوره صارت. عندك واحد موجود بالدوله يسندك خلص انت قوي. وايضا الميليشيات كذلك. Wat ligt er voor Irak in het verschiet? Als er geen hulp is voor mensen die zo getekend zijn door trauma's uit hun verleden. Wat voor een toekomst valt er op te bouwen als alcohol een medicijn is en als pijn niet in verdriet, maar in woede wordt omgezet? Dan lijkt een uitweg heel ver weg. فقر شوف التصوير تاع تجرب الدولمة العراقية. Ik voelde mij de afgelopen dagen verbonden met Abdel en zijn broer. Bij hen ben ik welkom en veilig. قاعد يصورني شوف ستة صغيروني وراح يطلع على التلفزيون الهولندي. تخيل. Maar hoe dichtbij is vrede als zelfs zachtaardige mensen zoals zij wachten op het moment om hun gedode broer te kunnen wreken?